ہاں، بارے، کار چونی؟ کار تو بگوش ہلتا، یا 2 گھنٹہ کار بچتا، کم بچتا۔ ہاں، شریں کار وقت شما ہل انت، پارک کت نا۔ ہاں۔ اور شما برو اودا لوگا۔ اچھا۔ حال بدیے، شمارا کار زر ہمودا ایر، شمارا دنتی کہ من روگا نا ملکاں۔ اچھا۔ صحیح شریں تو برو گڑا۔ شریں۔ ما یک توار جنی وڑ پدا۔ حال کن؟ حال خیر ایں۔ ہاؤ۔ ما شتاں تا کار سرا۔ ہاؤ۔ سریجا۔ کار بچکاں پارک کتگ، کمو لوٹاں زر تو ہمشہ مترا داتگ اتاں۔ ہاؤ۔ تو پدا برو بچکان کرا سرے بجن گوں کاراں کم کی پکا کم بچاری، شر کار کتگ اناں زرانی بدے گوں۔ کہ من رو ملک نیمگا چکرے جناں۔ شر زر من کرا آیا۔ مرے واڑا چارے بر تیار گن شر شر نہیں۔ بشارے۔ زر رندے شر نا۔ بشارے بلے بچارے گوں پکا بداؤ۔ بشار چھوٹ تک تو۔ ادا کس نی مردم یکی توار بجن۔ یکی آئی۔ او یکی مچ بنائیں۔ او اردک بیا دا۔ ہاں۔ پسے واڑ ما مکمل کتا۔ ہاں۔ ماشاءاللہ پورے مردمی لوگے۔ پسے واڑے؟ آؤ۔ ہاں۔ تو چونکا؟ ہاں۔ برو یکی بر چرتی۔ مر چورنی کہیں اڑا۔ برو جلدی۔ بے زراں بیار گوں۔ ہاں۔ دیر کو۔ کدگی۔ پسے گون۔ ہاں۔ ایشی لوگ ہیں۔ استاد، ایشی پسے گون ہے۔ ہاں، بچہ تی مردم کجے؟ مردم چے کنے؟ بر مردمی بیار واڑا چاری بلے۔ مردم چے کنے؟ لوگ ایشی گے۔ اے چو تو چارتی؟ لوگ ہمیشہ گے، دگہ کے چاری؟ شما چون سرپد بی کہ میں زراں کئے داں؟ ما عجیب آں۔ یہ پسے ایشی گون ہے، سیٹھ و پسے و نبی۔ ہمیشہ لوگ ہیں، ہمیشہ دار داں۔ تو پسا زور برو، بلال۔ تو برو مردم توار جن بیا۔ یہ سوچ شیا۔ عجیبی انسان ہے یہ دور ہے۔ اے ہمیشہ وڑا۔